ڏسو پاڪستان پيپلز پارٽيء پنهنجي ڪيبينيٽ جي ميمبرن کي هر ڊسٽرڪٽ ۾ موڪليو آهي ۽ هو اتي هر ڊسٽرڪٽ ۾ وڃن پيا ۽ ماڻهن جا جيڪي شڪايتون آهن اهي ٻڌن پيا مسئلا جيڪي ماڻهن ٻڌايا جيڪو پرائرٽي تي ايريگيشن جي پاڻي جو اشو آهي ڊرينيج جو اشو آهي روينيو وارن جو اشو آهي جيڪو ڊپٽي ڪمشنر صاحب آهي ۽ ٻڌو کي ٻڌايو اٿئون ته ميجر اشوز ايجوڪيشن جي حوالي سان اشو آيا اسانجي دوستن ٻڌايو ته اسڪولن جي رپيئر جو اشو آهي يا ڪٿي استاد ڪونهن سڀ ڪنسرن آفيسر ويٺا هئا فائدو اهو ٿئي ٿو ان سان ته ڪنسرن آفيسر انهن تي ايڪشن کڻن ٿا جي نٿا کڻن ته انهن کي خبر آهي ته وري اگين وزير صاحب به ايندا، M N A M P A صاحب به ويٺا آهن اتي، اهي مسئلا ٻڌن پيا ۽ اهو اشو اتي ختم نه ٿيندو. اهي کلي ڪچهرين ۾ وڃڻ جو فائدو آهي. هڪڙي چڱي ڳالهه آهي کلي ڪچهري وارن دوستن کي ۽ جيڪا سانگهڙ وارن ڏاڍو سٺو ڪم ڪيو آهي ته پنهنجو مسئلو ٻڌايو اٿن ۽ اسان ڀئي دل سان ٻڌو آهي ۽ حل ڪرائڻ جي يقين دهاني ڪرائي اٿئون. الاهين جڳهين تي ائين ٿئي ٿو جو گوڙ ٿا ڪن ۽ پوليٽيڪل پوائنٽ اسڪورنگ ٿا ڪن اها جيڪڏهن نه ڪن ته اسين ڏاڍو سٺي نموني سان جيئن سانگهڙ ٿيو آهي اهڙي نموني سان ضلعن ۾ مسئلا حل ڪري وينداسين.